شوف تعمل شو بتسوي في البيت. خالع باب البيت. هذا المي بكى نشرب منه. دعس من هنا طبش الحنفيه. تعال شوف فين الطاقة الشمسية شو سوى فيها. تعال. مين عمل هيك؟ موسى واللي معاه. طروني تحت السلاح، حط السلاح في راسي بالسكين يفصل الكنبيات. شوف الكنبيات. شوف أنا شو عملت فيه؟ شو عملت انا؟ يعمل هيك يعمل هذا هيك هذا يعمل يشكفوا في الخوصه السكينه. شو عملت فيه انا؟ بيتي داري صرفت سوارتي تنزها عمرته. עندي طيارة. ברחתי לבית משפט עם זנב בין הרגליים. אני? כן. נגעת לי בנשק, ובזמן מלחמה, אתה לא שומע עברית? אתה לא שומע עברית? עוף מפה, אני אומר לך. נביל! נביל! משה! You don't have to touch me, man. You don't have to touch me. Don't touch me. מפה בני ישראל בעצם נכנסו לארץ. אפשר לראות שהמקום הזה הוא מאוד רחב. אנחנו פה כדי לשמור על הקרקעות והאדמות שנשארו מופקרות עד שבאנו. There is a gate. Yeah, the gate. That's as far as we're going to get. טוב, משה. משה, אנחנו מה-BBC, הם רוצים לשאול אותך כמה שאלות. We've spoken to a Palestinian woman who says you put a gun to her head. אני מתנצל, אני לא מכיר. אולי זה משה אחר. יש פה הרבה משה, זה שם נפוץ בארץ. So will you let the Palestinian families return to this area? אני לא יודע על מי מדובר. بدي اروح على البيت. مش بدك تطخ؟ طخ، انا بحب الموت. روح انت روح. مش حرام عليك؟ مش حرام عليك انا اجيب اواعير. خلاص